አረስተ ዜና አበ ሱዳን ዶብ ኢትዮጵያ ከባቢ ናተንቀሳቀሱ ነበሩ በተለምዶ አርሚ 7 ተባሂሎም ዝውዑ ነበር አባላቱ አጋት ህወሓት ናብ ዓዱ ውሽጥ ምእታው ስልጣናት ተሐድሶ ሙሳድ ጀሚሮም ዜጋታት ደለይዎ ክመርጹን ሃገራዊ ግቦኦም ክዋጹን በከባቢኦም ተመዝጊቦም ካርዶም ኮስቱ ከም ዝግባእ ነበርተ ክልል ዓፋር ተዛሪቦም كابه وضعي قدماء منيستر إسرائيل بنيامين نتنياهو أجازة آيات الله كأوجود زبل ملقتين إيرانيين أم هذا لفهم سلام دعنا بلكم يتمشي خبركم تملكتنا ساعة حد خوينو مع زينات جميل لو مع زينانا مرحبا نازريت بريلو حبيركم كتسأني فلما حصرت زيناتات قدما منيستر دكتور أبي أحمد أم حبراو ميديا قد الأختي أم حلاليفهم إثيوبيا ناي تاريخ أسرتي كونتن قاداس بدلوا واي أرب موبال نفتو تخبيرا كاب على حليفو نتزوباز ترف سفيح معدن مكفال أبا قلتو في كودنا عبيتنا تقعزة تركب عباها قريام حد معلتين هاجرين هزبين عبيت انتي ترجعت أي بخنن كزواوير أب تعذبكم كبابتات بزرخبكم أقدامتاتن أب زرخبهم عيني دك هاجري وشت إزرق تصفى كل جزء زبرت عن عامئو كلنا أب توافرنا العودين والعلوزيت نتجاه إثيوبيا كابزخونة على عبايت خون الجزء روحوا يكونن قبلو جاليتهم أب السودان دوب إثيوبيا كبابي نتنقصاقسو زنبرو بتلمدو أرمي 7 تباهيلم صقوعو نبر أبالات واقات حوحات نابع عدوش دمئتاو سلطانات هادسو موسى جميرام نبر أبالات سرايت مكخال زنبرون أب كوينات سامين بوغن حوحات ناتواقود زنحو لعلى حموش نميتي نبر تواقاتي نمنجز فيدرال زغربو حتو ديموبلايزيشن تقبال نترخيبيوم بزي مسارات أب جيزياوي مأخذ ديموبلايزيشن أواش 4 سلطانهم نوصل يركبهم كومشن بهراو تحدثو تمسكنت لهون نتخيد ملكيتهم مبزهبو مبرهي أبلات أرمي 7 بفقادهم ناب هاجرم تمليتهم أكلنا يتخيد مخانهم حدوش تسفى سلام زمت مخانو قليتهم ساب حزيب ببرك هاجر لعلى 85 سنشح بخلل تقراي دما لعلى 63 شح نبرت واقعتي ناب سلاماوي من قد هوات كملس مخالهم متوم كوميشنر وسيهم قليتهم نتسلطنا زازمو نبرت واقعتي بدي دي ار عدقي مفتاح كابو قم سنواتنا محبر الساب كتنبرو مخانمن تفليجهم كنتيبا محدار كتما أديس أبا أدانة شابين محبراو تقام تقالع عوغنات أبتحوت بركنا بران زركبون وقودات أكالن سوعلت هاقرن زخونو نبرتي منبر غزا أركيبا اتن كنتيبا أب محبراو ميديا قطعنا بزام حلالفو أم الأختي أب كفلة كتما الدتا زهانتنا يو زبناوي G+4 منبري هنصان محبراو تقام تقالع عوغنات أب توحوت بركنا بران زركبون وقودات أكالن سوعلت هاقرن زخونو نبرتي بخبري أركيبنا إلن خبز بتوسخ بتفلالو يسرحت المعاز تلعلو ناي قبلي غزا بصقعتنينتن اب لاستيك غزان ناي منص غزا فساسب العليوم نفسسه اب صقامي زخونه كونتات زنبرو وغنات غزا اركيبنا خبلاون غليصانين ولنتوان بمتحبار ابوشتي 4 اوارح استهانصت منبر غزا حمشته نبار أبايتي بملعل 7 مرحت سدرا غزا نخرخبو زغبر خمسخونه املخيتانين بتزامر زينا كنتيبا محدار كتما أديس أبا أدانة شابي هنصات توسختي كلتا بعل 9 دبر هنصاتات تجميرانين تن كنتيبا لو معلتي انا اشت ጎጆታት بملعل كلتا بعل 9 دبر هنصاتات هنصات نمجمار امنا خورنا عناي منبر سراح አካይድና ይለን نبار غزاوتي بملعل بكندوم زهنت زبناو منبر أبارتمنت كم زخونه سنكنتي باغليصنين اذن ما قديمهم ابت بوتا ينبرون زنبرو زيغاتات راح زيكونس كابت خبابي اب ازيون شي ጎጆ اب صقام خونتات نزنبرو وغناتون كم زخون تزاريبن نمهنصيتهم هنصاتات وصاب مشفان بمتحبار نمهناص قال نزاتو بانكي اواشن تكال امصان لاخن طراقحوت MNRC مسغانا ناريبن ندادي كابستقمطلو
تمن واغان العلشت واكلات تحت قطر يعلو له خبلو منيستر غنزب ايت احمد شدي قليصوم توم منيستر عدقيت ندادي املكيتوم اب الذهب ومغلطي منغستي نقرب ندادي لعل دغومانا غبر يركب يلوم يكون بار منغست بشرف وصاي لعل دغوما زغبرلو ندادي كاب استقمطلو تمن واغان العليا بعداغنا وعلى خمس خونه بمصنعت خمس ترغاغص ابريهم يم اتزي حقاو تغبار تفصمو تكالات منغست حويسو تحبابرتي بتحت قطصر ناي موعال سرا 5 تجمره غليصوم هبه ماخلاي مبرا زغاطم غونصي ابا قرب نداد صعنتون حدر خمس ركاب زغلصتو منيستر تمالس تغبره معراري واغا ندادون بمنصر عالم لخ عداغا وسخ واغا زتحت خمس خونه تزاريبوم يخون برتقلولا موداتو زيت فلط بمخانو منغستي ابا قصالي ابا مصنعت استمسرته سرعات عديت عقوار نختغبر زغبريلوم منغست جمرو سرح مخبار حق تطنخيركم تقتل بمحبار زيغاتا تبز غدي حاجز نخغبرو صويعم نحدغا وحج تقالعتي ابزخون خبابتات زنبرو زيغاتا تلي طنقا خغبرو تحاتيتوم رئيس محدار كلل دبوب ايثيوبيا طلهون كبدن حدغا وحج تقالعتي ابزخون خبابتات زنبرو زيغاتات ادلاي طنقا خغبرو صويعم توم رئيس محدار كم زبلوا اب كلل دبوب ايثيوبيا زوبا غامو ابزسومن زنبه كبيد زناب زسعبو غدات مخنيات هيوت 37 حليفهم ابتزوا ابقصالي ابستفلاليو كبابتات لعل سغات حدغاو حجن مغاس مريتن كغاطم كم زخلون املخيتهم بمخان دما اوانو غزي زناب سلازخونن مسل حدغاتات كدغمو سلازخلون اب برختي بوتاتات نمغاس مريت تقالعتي ابزخون خبابتات سنبرو كفالات حبرسب ادلاي طنقار خغبرو صاوعي تعريبام رئيس محدار طلهون بتي حدغا هيوتهم نسان وغناس تسمعهم حزن قليص اميوم نسدروم زمداز مادمون صنعت تمنيوم مادزينهم ابا مكتال تركبوا بزرزرنا بالريون قدات كنحلف شعا حفشاوي مرز ان مكياد ببرك هاجر مدلواتنا توغن يركبوا زيغاتات دليوغ مرصون هاغراو غبوم كواصون ببخبابيوم تمزغيبوم كاردوم كوسرو خمس غبا نبرت كلل عفار ريتوم هيمام اتوم نبرت بوغنوم بوانو كاردوم نمحاز كم تدالو غليصوم بريو برهانه ازراري بوملو كمساب قاربيو ወጣቶች የሚፈልጉትን መሪ ለማምራት ግዴታ ካርድ ማውሰድ አለባቸው مناسي ዝደልይዎ መራሒን ክመርጹ አበብ ከባቢኦም ተመዝጊቦም ካርድ ኮስዱ ይግባ ካርድ ተዘይወሲዶም ዝሓረይዎ መራሒ ክመርጹ ስለዘይኽሉ ካርድ ብምውሳድ ሀገራው ግዴታኦም ክዋጹ ይግባ ባለሁበት ወረዳ ተመዝግቤያለሁ ኣብቲ ዘለኽዎ ወረዳ ተመዝጊበ ካርድ ወሲደለኹም ናሽናል መታወቂያ ዘለና ተመዝጊብና ኢና እኔ በራሴ በኩል ካርድ ወስጃለሁ አነ በወገነይ ካርድ ወሲደለኹ ፓርቲ ብልጽግና ክመርጽ ተዳልየለኹ አበ ጎኒ ብልጽግና አየም እያንዳንዱ ማህበረሰብ እንግዲህ የዜግነት ግዴታ አለው ብዬ ነው ማስበው ሕድሕድ ሕብረተሰብ ዜግነታዊ ሓላፍነት ኣለዎ ኢለ እየ ዝሓስብ ሓንቲ ካርዲ ንሓደ ዜጋ ናይ ባዕላ ኣስተዋጽኦ ኣለታ ምክንያቱ ድማ ኣነ ዝመረጽክዎ ኣካል ነቲ ሃገር ኮነ ንዓይ ንምግልጋል እዩ ስለዚ ሕድሕድ ዜጋ ሃገራዊ ግዴትኡን ምውጻእ ክመርሕኒ እዩ ነቲ ሃገር ናብ ልምዓት ከሳግራ እዩ ኢሉ ዝሓሰቦ ናይ ምምራጽ ግዴታ ኣለዎ ኢለ ይሓስብ መንግስቲ ምትእሳር ከተማን ገጠርን ምጥንኻርን ሓረስታይ ካብ ድኽነት ንምንጋፍ ዘኽሉ መሰረተ ልምዓታት እናሳለጠ ይርከብ ኮሪደር ልምዓት ገጠር ማሕበራዊ ቁጠባውን ህይወት ሓረስታይ ብልዑል ብርክን ምዝማንን ብልጽግና ሃገር ኣበ ምርጋጽን ዓብይ እጃም ከም ዘለዎ እውን ይግለጽ ዝርዝሩ ከምሰብ ቀርቢው መንግስቲ ምትእሳር ከተማን ገጠርን ምጥንኻርን ንሓረስታይ ካብ ድኽነት ምንጋፍን ዘኽሉ መሰረተ ልምዓታት እናሳለጠ ይርከብ ሓረስቶት በዞም ልምዓታት ተቢሎም ቅድሚ ሕዚ ዘይጣዓሞም ሜላ ነባብሮም ሕዚ እናተለወጠ መጽዮም የመጀመሪያ ኑሮና ይሄ ሰማይና ምድር ነው አይገናኝም የመጀመሪያ ኑሮ ሰውም የሚኖረው ካፕቲም የሚኖረው ዶሮው ናይ ቅድሚ ሕዝን ናይ ሕዝን ናብራና ሰማይን መሬትን እዩ ኣይራኸብን ቅድሚ ሕዚ ሰብን ከፍትን ብሓደ እዮም ዝነብሩ ነይሮም ሕዚ እዚ ገዛ ተሰሪሑ ምስተዋወና ግና ከምዚ ትርእይዎ ዘለኹም እዩ ኩሉ ዘማልአ ኣሕምልትን ፍረምረን ኣብ ጎደናና ኣሎም ተመጣጣኒ ምግቢ ብቐሊሉ እንረኽበሉ ተመዓራሪሉና እዩ ዘሎም ካብዚ ንላዕሊ እንታይ ኣሎም
ልምዓት ኮሪደር ገጠር ካብ ስግግር ሓሳባት ገጠር ሓደ እንትኸውን ምህርታት ሕርሻ ብቐጥታ ናብ ዕዳጋ ንኽመጹ ዝሕግዝ እዩ። እዚ ልምዓት ቀረብ እታወታት ሕርሻ ብምቅልጣፍ ኣፍራይነት ካብ ምውሳኽ ሓሊፉ ንሓረስታይ ዝሓሸ ግልጋሎትን ማሕበራዊ ናብራን እናምፀን ንሉዓላውነት ምግቢ ኣብ ምርጋጽ ዝለዓለ ግደ ዘለዎን እዩ። እዚ ልምዓት ኣተሓሳስባ ሓረስታይ እናቐየረ ዘሎ እንትኸውን ቅድሚ ሕዚ ፍርያታት ሕርሻ ብእግሪ ወይ ድማ ብእንስሳት ተጻዒኖም ዝመላለሱ ዝነበሩ ሓረስቶት ሕዚ ብቐሊሉ ብተሽከርከርቲ ዝኸድሉ መንገዲ ተፈጢሩሎም እዩ። እዞም ልምዓታት ኣብ ካልእ ዓለም ምስ ዝረኣዩ ኮሪደራት ገጠር ተማዓራረይት ኮይኖም ከም ዝተሰርሑ እውን ይግለጽ። እያንዳንዱ የአርሶ አደር ህይወት በዚህ ደረጃ መቀየር ከቻለ ናይ ሕድሕድ ሓረስታይ ህይወት በዚህ ደረጃ ክቕየር እንተኽኢሉ ኢትዮጵያ ሉዓላውነት ምግባ ንምርግጋጽ ካብ ጸገም ንምውጻእ ዝሕግዝ እዩ። ኣብ ኢትዮጵያ ድኽዳ ከሎ ኢልና ንዛረብ ኢና። ኣብዚ ግና ኣብ ጎደነኦም እኹል ፕሮቲን እንቋቑሖ፣ መዓር፣ ስጋ፣ ደርሆ፣ ፍራምረ፣ ኣሕምልትን ኣለዉ። ነዚኦም በሊዑ ዝዓበየ ህፃን ድኽዳኸ ከጥቅዖ ይኽእልን ክጠምውና ይኽእልን። ስለዚ ዝተጀመረ ስራሕቲ ብጣዕሚ ዝገርም እዩ። ኮይኑ ግና እዚ ስራሕ ከመይ ክንሰርሖ ኣለና ዝብል ቆራጽነት ዝደሊ እዩ። የገጠር ኮሪደርም ሲሰራ ቤዚክ ኮምፖነንት የሚባለው ወይም መሰረታዊ ተጠቃለውበታል። ኮሪደር ገጠር እንትስራሕ አድለይቲ መሰረታዊ ነገራት ተማሊኦም እዮም። ኣብ ከተማ ዘለው ሳሎን ዘለዎ፣ በዓል 3 መደቀሲ፣ መኽዘኒ ኣቕሑ ዘለዎ፣ ሰርቪስ ዘለዎ፣ ሽንቲ ቤት ዘለዎ፣ ክችን ዘለዎ እዩ። እዚ ኣብ ካልእ ሃገር እንትንከይድ እንሪኦን ንቐንአሉ ነገር ኣብ ሃገርና ተግባራዊ ኮይኖም ኣለዉ። ልምዓት ኮሪደር ገጠር ንምቅልጣፍ ጉዕዞ ብልጽግና ሃገር ናይ ባዕሉ እጃም ዘለዎ ብምዃኑ ኣብ ቀጻሊ መንግስቲ ነዚ ልምዓት ከመይ ብዘላቕነት ምቕጻልን ምትእሳር ዕዳጋ ምጥንኻርን ከም ዝከኣል ንጽባሕ ዘይበሃል ዕዮ ገዛ እዩ። ዜና ዕዳጋ ፍርያት ቡን ብዘይግቡእ መንገዲ ብልዕሊ ዝኽዝኑን ዝሓብኡን ኣካላት ኣድላይ ስጉምቲ ክውሰድ ኢሉ ሚኒስተር ሕርሻ ፈጻሚ ስራሕን ርክብ ህዝብን ኮሙኒኬሽንን ሚኒስተር ሕርሻ ይመር ዳውድ ኣብ እዋናዊ ኩነታት ፍርያት ቡንን ዓለም ለኸ ዕዳጋን ብዝምልከት መግለጺ ሂቦም። ኣይተ ይመር ዳውድ ኣብ መግለጺኦም ቡን ኣብ ቁጠባ ኢትዮጵያ ብፍላይ ድማ ኣብ ዓውዲ ሕርሻ ወሳኒ ግደ ከም ዘለዎ ገሊጾም። ኣብ ዝተዝሓዘ በዝሒ ዓመት 600,000 ቶን ቡን ብምልኣኽ $3 ቢልዮን ኣታውን ምርካብ ተሓሲቡ ርብርብ እናተገበረ ከም ዝርከብ ኣመላኺቶም። ኣፈጻጽማት ልመወፃ ንግዲ 6 ኣዋርሕ ዝበጀት ዓመት ተተሓዘሉ ሽቶ መጠን ኤክስፖርት ንምዕዋት መሕለኻታት ከም ዘገጠምዎ ኣልዒሎም እዮም። እዚ መንፈቕ ዓመት $200,000 ቶን ቡን ብምልኣኽ $1.35 ቢልዮን ኣታዊ ዝተረኸበ እንትኸውን እዚ ድማ ኣብ መዳይ ኣታዊ ልዑል ትልሚ ኣፈጻጽማ ዝተረኣየ ኢሎም። ይኹን እምበር ኣፈጻጽማና እንትርአ ናይቲ ትልሚ 74% ጥራሕ ምዕዋት ከም ዝተኻለ ኣጽንዖት ሂቦም። እዚ ትሑት ትልሚ ኣፈጻጽማ ንኽምዝገብ ቀንዲ ምኽንያት ምኽዛን ፍርያት ከምኡውን ሸርፎ ወጻኢ ክውስኽ እዩ ዝብል ተሰሓተ ግምት ተጸርሕ ከም ዝኾነ ብሪሆም እቲ ጸገም ንምፍታሕ እዋናዊ ቀረብ ቡን ናብ ዕዳጋ ዓለም ምርጋጽ ፍርያት ከይሓባእኻ ግንዛበ ምፍጣርን ፍርያት ኣብ ልዕሊ ዝሓቡ ኣካላት ጥቡቕ ስጉምቲ ምውሳድ ከም ዝግባእ ምግላጾም እቲ ሚኒስተር ኣፍሊጦም። ዜና ወጻኢ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ኣገዛዛ ኣያቶላህ ኣወግዱ ዝብል መልእኽቲ ንኢራናውያን ልኢኾም። ኣዛዚ ፖሊስ ኢራን ብወገኖም ጸረ መንግስቲ ተቃውሞ ከይሓስብዎ ንኢራናውያን ኣጠንቂቖም። ኣብ ገጽ ኤክስ ቤት ጽሕፈቶም ኢራናውያን መንግስቲ ንኽግልብጡ ጻውዒት እኳ እንተቕረቡ ኔታንያሁ ብወገን ኢራን ዘሎ መልሲ ዝኸፍአ ኮይኑዎም እዩ ተባሂሉ እዮም። ቴሄራን ህዝቢ ብሓደ ጠጠው ብምባል ሃገሩን ክሕሉን መጥቃዕቲ ኣሜሪካን እስራኤልን ንኸመክትን ጻውዒት ናቕረበት እያ። ኢራናውያን እውን ብርቱዕ ቅዋም ብምውሳድ ስርዓት ኣያቶላህ ኣሊ ካማኒ ናይ ምቕጻል ስራሕ እናሰርሑ ምዃኖም ተሓቢሩ እዮም። ኩነታት ኣመቻችናልኩም ኢና ሕዚ ስጉምቲ ውሰዱ ዝብል ሓሳብ ኔታንያሁ ነቲ ኩናት ንምህዳእ ቅዋም ከም ዘይብሎም ዘመላኽት ይኽብሉ ተንተንቲ እናገለጹ እዮም። እቲ ጸብጻብ ናይ አልጀዚራ እዩ። ማድ ዜና ቅድሚ ምዝዛሙ ቀንዲ ነጥብታት ዜና ኣብ ሱዳን ዶብ ኢትዮጵያ ከባቢና ተንቀሳቀሱ ነበሩ ተለምዶ አርሚ 7 ተባሂሎም ጽውዑ ነበር ኣባላት ዋጋት ሕወሓት ናብ ዓዲ ውሽጢ ምእታው ስልጠና ተሐድሶ ሙሳድ ጀሚሮም።
زيغاتات دليو خمرطون هاغراو غبوم كواصون ببخبابيوم تمزغيبوم كاردم كوسدو خمس غبا نبرت خلل العفار تزاريبوم كابه وطاي قدماي منستر اسرائيل بنيامين نتانياهو غزاز ايات ولا هاو غدز بالملختي نايراناوين ديهم عيتهم مع زينا تخطاتلكم ونيرون سلام كتالكم يمسكن نازريت بريهم مع زينا مرحبا بكم صنيحه روح مشات